السلام علیکم دوستو، آج ہم آسان مکتب کا سبق نمبر 15 پڑھیں گے جس میں ہم واو مدہ کے تعلق سے پڑھیں گے۔ واو مدہ واو ساکن سے پہلے پیش ہو تو واو مدہ ہوگا، اس کو بھی ایک الف کے برابر کھینچ کر پڑھتے ہیں، جیسے حمزہ واو پیش او، با واو پیش بو۔ پہلے پیش کو ہم جلدی پڑھتے تھے، اب پیش کے بعد واو ساکن آیا ہے اس لیے ہم اس کو کھینچ کر پڑھیں گے ایک الف کے برابر۔ با واو پیش بو، تا واو پیش تو، سا واو پیش سو، جیم واو پیش جو، ہا واو پیش حو، خا واو پیش خو، دال واو پیش دو، ذال واو پیش ذو، را واو پیش رو، زا واو پیش زو، سین واو پیش سو، شین واو پیش شو، صاد واو پیش سو، ضاد واو پیش ذو، طا واو پیش قو، وا واو پیش ذو، عین واو پیش عو، غین واو پیش غو، فا واو پیش فو، قاف واو پیش قو، کاف واو پیش کو، لام واو پیش لو، میم واو پیش مو، نون واو پیش نو، واو واو پیش وو، ها واو پیش هو، یا واو پیش یو۔ اب ہم انہی حروفوں کے نیچے مشق کریں گے۔ تا واو پیش تو، را پیش رو، تو رو، نون واو پیش نو۔ اب آگے الحرف ملانا ہے، ہا پیش حو، نو حو، اسی طرح نون واو پیش نو، را پیش رو، نور، فایازر فی۔ اب آگے الحرف ملانا، حاضر ہی، فی ہی، یا زبر یا، قاف واو پیش قو، یقو، لام پیش لو، تیسرا حرف ملانا، یقولو، یا زبر یا، طا واو پیش طو، دو حرفوں کو ملا، یقو، فا پیش فو، تیسرا حرف کو ملانا، یقوفو، اسی طرح، یا زبر یا، صاد واو پیش سو، یسقو، میم پیش مو، یسقومو، یا زبر یا، کاف واو پیش کو، یقو، نون پیش نو، یکونو۔ اب ہم آگے کی مثالیں ڈائریکٹ پڑھیں گے، یذوب، یقوم، یسوق، واہب، یفوز، واقع، یتوب، واضع، خادع، ساحق، طاحن، یبول۔ آج ہمارا سبق یہیں ختم ہوتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔